السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و دگہ یک قصہ منی دوستاں قصہ پیش کناں و خاص کر من شمے مات گوہار ای قصہ گوش بداراں۔ اے قصہ تو ذکر کتا، روایت کتا الحافظ، حافظ ذہبی وتی کتاب توکا، کتابی ہستنے نام تی کبائر، معروفیں کتابی۔ ایشی ذکر کتا، گوشتے رندے یتیم دی، اے جنین آدمی وفات کتا۔ اے وہدی کہ برتگ قبرستان کل کنگا، ایشی برات گون بیتا گون۔ گوشتے دفن کتگے جنین، براتی ایرت کلا کل کتگے جنین، ہاک پر داتگن، شتگا مردم وتی لوگا۔ گوشتے براتا چارتا وتی کیسگا زر گون نہ۔ زر گون بیتا وتی کیسگا چارتگی زر من گون نہ کپتگا۔ کہ پیسرگی مردمان زر وتی پیلکا کتگا نا، چارتگی من گون نہیں۔ گڑا زانتگی گوشتے ایردم منی گوہار قبرا کپتا۔ ما وتی گوہار ہمودا قبر توکا ایر داتا، گڑا ہمودا کپتا۔ چوتا منی دوستاں قبرے پچ کتا۔ وتی گوہار قبرے پچ کتا، قبر توکا چی دیتا؟ چند منٹ ہبرے۔ گوہار وتی قبر کو، چو لوگا پدا واپس ات۔ منی دوستاں گوشتے فرمائنی، انچوشی قبر ہاک دیر کتگاں، چارتگی آسے روک منی گوہار قبرا۔ چارتگی منی گوہار قبرا آسے روکی۔ گوشتے جلدی ہاکی پر داتگاں، گروان بیتا اتکا وتی لوگا۔ وتی ماتی جست کتا۔ گوشتگی اماں منی گوہارا چے چشیں سلیں کار کتا؟ گوشتے ماتا فرمائنتا چی منی چک؟ گوشتے اماں ما وتی گوہار قبرا شتگاں ہاک دیر کتگاں من چارتا آسے روکے۔ گوشتے گوش بداراں منی مات گوہار۔ درو ما عبرت بزیریں چیزاں چے، و خاص کر منی مات گوہار چیزاں گوش بداراں۔ گوشتے اے ماتا فرمائنتا منی چک تئی گوہارا چہ ہچ خرابیں کار نکتا۔ تئی گوہار سلیں جنکے نہ بیتا۔ تئی گوہار کار ہمے بیتا خرابی، آئیا وتی نماز وتی ٹیما نکتا۔ نماز وتی ٹیما نکتا۔ نماز کتگی، بلے وتی ٹیما نکتگی۔ چیا ہمے بازیں مات گوہار وتی نمازاں وتی ٹیما نہ کناں۔ گوشتے مارا ٹیم نیست، مئے چک مارا نیلنت، مئے لوگ کار، من چہ نماز فرض مردم سرا وتی ٹیما بکن۔ جائز نہیں نماز لیٹ کنے، نماز ترا ہرچ ڈولا وتی ٹیما کنگی ہے۔ و آخریا بازیں مئے مردین نماز کننت جماعتا، آیان سرا جماعتا نماز فرض ایں، آ وتی لوگا نماز کنن۔ اشیا چہ پیسر من لوٹاں بگشاں وت مردینا، چکانی نماز جست شمارا بیتے۔ آئی چک کہ نماز نہ کنن لوگ توکا، آئی جنین نماز نہ کن، آئی جست شمارا بیت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ گوشتے ما شمارا درستاں یک رعیتی مستر کتا و ہمیں رعیت جست بی شمارا۔ حکومت وتی پبلک جست بی، مردینا وتی چکانی جست بی، جنین ہمیں ڈولا بی وتی چکانی جست بی۔ گڑا قیامت روچ ترا وتی چکانی جست بی نماز کتگے اگہ انا۔ تئی چک نماز کنگے اگہ انا، قیامت روچ ترا جست کنگ بی۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، مروا ابناءکم للصلاة بسبع واضربوهم علیها لعشر وفرقوا بینهم فی المضاجع۔ گوشتے وتی چکاں نماز بگشے گوں 7 سالا۔ 10 سال آیاں بی بجنتے فرمائنتے نمازا۔ و اللہ تبارک و تعالی فرمائنی، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اللہ فرمائنگے گوشتے بہ بچارینے وتارا و وتی جنین و چکاں چہ نار جہنما چی۔ گڑا منی دوستاں کہ چکانی جست ترا بیتیں، تو کائے مسیتا نماز کنے، تئی لوگا چک وپتگا نماز نہ کنا، اشانی جست ترا بی، تئی جنین جست ترا بیتیں۔ و جماعت نماز مردین سرا واجب ہے۔ مردین سرا جماعت نماز واجب ہے۔ اللہ تبارک و تعالی فرمائنی، وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ فَلْتَقُمْ طَائِفَةٌ مِّنْهُمْ مَعَكَ۔ اللہ امر دئیگئی، مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم جنگا، میدان جنگے، وہدے کہ مسلمان و کافر دوئیں جیش دیم پہ دیما، اللہ امر داتگا کہ جماعت نماز بکنا۔ گڑا چطور ما لوگا نشتگیں نماز نہ کنیں؟ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیث، گوشتے، وددت أن آمر بالصلاة فتقام، هممت أن آمر بالصلاة فتقام، فآمر رجلا فيؤم بالناس، ثم أنطلق برجال معهم حزم من الحطب إلى الذين لا يشهدون الصلاة فأحرق عليهم بيوتهم۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، من لوٹتا امر بدیاں، یک مسلمانی جماعت نماز بدا، من لہتے مردین وتی گوما زیراں گوں دار بزیراں تے، من رواں ہمے مردمانی لوگا کہ جماعت نماز نہ کناں، آیاں لوگا بسوچاں۔ گوشتے، من آیاں لوگا من لوٹتا مان بداراں آیانی لوگا، آیاں لوگا من لوٹتا گوشتے آس روک بکناں۔ کجا مردم؟ گوشتے کہ جماعت نماز نہ کناں تے۔ و دگہ روایتے ہستے، گوشتے، اگاں آیانی لوگا جنین و چک مہ بیتینا، ما آیانی لوگا آس روک کتگا، آ مردم کہ جماعت نماز نہ کن۔ او ہمے کور حدیث شما درست زانے۔ کوریا اتکگا نبی صلی اللہ علیہ وسلم کرا، گوشتے، یا رسول اللہ، من کوریاں، منا کس مسیت بروک نی، منا اجازت دے من لوگا نماز بکناں۔ فرمائت نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، تو بانگا اشکنے؟ گوشتے، ہو۔ گوشتے، گڑا من ترا اجازت دات نہ کناں، من ترا اجازت دات نہ کناں۔ اے کوریا نبی صلی اللہ علیہ وسلم اجازت نہ دا۔ گڑا چتو مردم، باز مردم وتی لوگا نماز کنا، گڑا جائز نہیں۔ آ مردم کہ لوگا مردین نماز کنا، آئی گناہ پانگ بی۔ آئی نماز قبول نہیں، بلے آئی گناہ پانگ بی، چیا آئی ایک واجب ترک داتا۔ و آخری من دوست من دعا کناں کہ اللہ تبارک و تعالی مارا توفیق بدا، وتی نمازی بندہ انچی مارا بکن۔ و مئے جنین چکاں توفیق بدا کہ نماز بکناں۔ و مارا توفیق بدا ما وتی ذریت شریں دین اسلام تربیت بدیں۔ و مئے سجینانی گناہ معاف بکن۔ و ہر کی بے روزگاریں آیا نیکیں یک حلالیں روزگی بدا۔ و مئے آ نوجواناں کہ توبہ کتا، آیاں توبہ قبول بکن۔ آ مردم کہ گمراہ ہاں، آیاں ہدایت آیاں نصیب بکن۔ و مئے میتانی سرا رحم بکنتے۔ و مئے بیماراں شفا بداں۔ مئے ملکاں سبز و آباد بکن۔ مئے ملکانی سرا وتی رحمتاں نازل بکن، وتی برکتاں نازل بکنتے مئے ملکانی سرا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خيرا.